يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد مفتاح الخير والأسرار ومغلاق الشر والظلمات وآله وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. قال النبي صلى الله تعالى عليه وسلم: أبو بكر وشكره واجب على كل أمتي. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: أبو بكر وعمر سيدا كهول أهل الجنة. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. بعد السلام، نہایت ہی واجب الاحترام و برادران اسلام، قابل صد احترام، ذی وقار علماء کرام، بالخصوص استاد العلماء، سرمایہ سنت، تاج العلماء، سرمایہ سنت، قبلہ حضرت علامہ مولانا استاد مفتی محمد اعجاز احمد صاحب قدیسی سعیدی دامت برکاتہم العالیہ۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙی میݙی بابرکت محفل اور بابرکت گھر وچ اللہ حاضری قبول فرماوے۔ اڄ دی محفل عزت تے شان تے گناہ کوں مٹواوݨ والی محفل، خلیفہ اول، خلیفہ بلا فصل، یار غار، یار مزار حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا عرس پاک دا مہینہ ہے، عرس پاک دی حاضری ہے۔ اللہ تعالیٰ تہاݙی میݙی حاضری اپݨی بارگاہ میں قبول فرماوے۔ اور ایک بھائی دلی دعا منگو کہ اللہ تعالیٰ ایں مدرسے کوں قیامت تک آباد شاد فرماوے، معاونین دی اللہ خیر فرماوے۔ ایں مدرسے کوں اللہ چار چاند لاوے، ہمیشہ اے بہاراں ݙیندے رہوں۔ اللہم آمین۔ یارو، بالکل اختصار دے نال، کیونکہ جمعۃ المبارک دا ݙینہہ ہے، حاضری سے مقصود ہے۔ حضرت سیدنا ابوبکر صدیق، جیندا ناں حضرت عبداللہ پاک ہے، کنیت ابوبکر ہے، لقب صدیق وی ہے تے عتیق وی ہے۔ یارو، حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ ہک ݙینہہ تشریف گھن ڳئے یہودیاں دے مدرسے دے وچ۔ ہک یہودی وݙے عالم نال آپ دی ملاقات تھئی ہے۔ فرمایا، او یار، تساں ایویں کرو، رب، آپ تبلیغ پئے فرمیندن۔ فرمایا، رب کنے ݙرو، اللہ کنے ݙرو، میرے پاک نبی دا کلمہ پڑھ گھنو۔ تساں دین اسلام دے اندر شامل تھی ونڄو۔ صدیق پاک بعد فرمیندے کھڑن، فرمایا، جیویں پیا تورات انجیل دے اندر میرے نبی دے اللہ نے درجے بلند کیتن، عظمتاں تے شاناں بلند کیتن۔ او ݙساوݨ دی ضرورت نہیں، تساں دی تورات انجیل دے اندر میرے پاک نبی دے صفات ݙیہدے آئے وے۔ میرا نبی اللہ نے برحق نبی بݨا کے بھیجا ہے۔ اللہ دا پاک نبی، عظمت شان والا رسول، مقبول نبی ہے۔ تے صدیق پاک فرمیندن، میرا نبی او ہے جیڑھا اللہ دے طرفوں حق گھن تے آئے۔ ڳل سمجھ آندی جی بابا؟ صدیق سئیں فرمیندن، میرا نبی اللہ دے طرفوں حق گھن تے آئے، سچ گھن تے آئے۔ اے اللہ نے بھی قرآن دے اندر فرما ݙتے، یعنی آیات ہکی ہے، ذکر ݙوہیں ہستی دا اللہ نے فرمایا ہے، سرکار دا ذکر ہی فرمایا ہے، صدیق جو تصدیق کیتی ہے، اللہ نے اوندا شان بھی قرآن دے اندر فرمایا ہے۔ فرمایا، والذی جاء الصدیقین اولئک ہم المتقون۔ صدیق پاک نے تصدیق فرمائی ہے۔ واہ کھڑے فرمائے۔ فرمایا، اے یہودیا، تساں اللہ کنے ݙرو، اسلام دین تے آ ونڄو، نماز وی پڑھو۔ توجہ ہے بابا۔ معلوم تھیا، جئیں کلمہ پڑھیا نا، نماز فرض ہو ڳئی۔ نماز وی پڑھو، زکوٰۃ وی ݙیو۔ اللہ سئیں کوں قرض حسنہ ݙیو۔ جݙاں صدیق پاک نے گفتگو کئی ہے، یہودی ٻول پئے، آہدے ابوبکر سئیاں، اللہ سئیں کوں قرضہ ݙیوں، پر اللہ کیا ݙیسی؟ فرمایا، اللہ جنت ݙیسی۔ آکھݨ لڳا، اتھوں معلوم پیا تھیندے جو ہر بندے دی سوچ دا اپݨی ہوندی ہے۔ یہودی آکھݨ لڳا، اتھوں معلوم تھیندے اساں غنی ہیں، رب فقیر ہے، نعوذ باللہ۔ اے گستاخانہ جیڑھا ڳالھ کیتی ہے۔ صدیق پاک دی غیرت ایمانی جوش اچ آئی ہے۔ آپ نے تھپڑ ماریے، اوں یہودی دے چہرے تے تھپڑ ماریے۔ یارو ہتھ پاک ہئی، چہرہ پلیت ہئی۔ جیڑھا صدیق پاک نے جوش دے اندر آ تے گستاخانہ استدلال دے اتے غیرت ہے، تھپڑ ماریے، چہرہ پھیر تے۔ صدیق پاک تشریف گھن، ایں کیا کیتا ہے؟ 10 بندے ٻئے وی کتھے ودے، سرکار دی دربار وچ آ ڳئے۔ آہدے مدنیا ماہیا، تیرے یار نے، تیرے صدیق اکبر نے میرے نال زیادتی کیتی ہے۔ در وی میݙا، گھر وی میݙا، تھپڑ وی میکوں مارے۔ اللہ اکبر۔ نبی فرمایا، میرا صدیق سݨو، ہݨ فیصلہ پیا تھیندا ہے، یہودی آئے ٻیٹھن تھپڑ دا بدلہ گھنݨا۔ اللہ فرمائے، ماہیا، جیڑھا صدیق تھپڑ ماری ہئی، ہتھ پاک ہئی، چہرہ پلیت ہئی، ہݨ اے پلیت ہتھ نال پاک چہرے تے رب تھپڑ برداشت نہیں کریندا۔ حضور فرمائے،